അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. പ്രിയമുള്ളവരെ, പരിശുദ്ധമായ ദുൽഖഅദ മാസത്തിലെ കുറച്ച് ദിനങ്ങളാണ് അവസാനമായി നമുക്ക് ബാക്കിയുള്ളത്. ഇൻഷാ അല്ലാഹ് ഇനി വരാനുള്ള ഏറ്റവും മഹത്വമേറിയ ദുൽഹിജ്ജ മാസമാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമുക്ക് നല്ലതുപോലെ അല്ലാഹു ബഹുമാനിച്ച മാസങ്ങളെ, ബഹുമാനിക്കാൻ കൽപ്പിച്ച മാസങ്ങളെ നല്ലവണ്ണം ബഹുമാനിക്കാനും അള്ളാഹുവിൻ്റെ പൊരുത്തത്തിലായി അവൻ്റെ തൃപ്തിയിലായി ജീവിച്ച് ഈമാനോടെ അവൻ്റെ പൊരുത്തത്തിലായി മരിക്കാൻ അള്ളാഹു നമുക്ക് ഭാഗ്യം തരട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് എന്നിട്ട് തന്നെ മജ്ലിസിലേക്ക് കടക്കാം. എല്ലാവരും ചൊല്ലുന്ന ദിക്റുകൾ നല്ല ഇഖ്ലാസോടെ ഭക്തിയോടെ ഏറ്റു ചൊല്ലുക. അള്ളാഹു കബൂലാക്കട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. استغفروا ربكم إنه كان غفارا. استغفر الله العظيم. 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 جددوا إيمانكم ونفروا قلوبكم وزينوا ألسنتكم بقول لا إله إلا الله. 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 إن شاء الله. എന്ന് ചൊല്ലേണ്ട അതിപ്രധാനപ്പെട്ട സ്വർഗത്തിലെ വിധിയെന്ന് മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ പഠിപ്പിച്ച 99 രോഗങ്ങൾക്ക് പരിഹാരമാണെന്ന് പഠിപ്പിച്ച 70ഓളം പ്രയാസങ്ങൾ നീങ്ങിക്കിട്ടാൻ
കാരണമാകുന്ന ദിക്റാണെന്ന് പഠിപ്പിച്ച, അതേപോലെ തന്നെ ആയുസ്സിൽ 100 തവണ ചൊല്ലിയാൽ ദാരിദ്ര്യം വരില്ലെന്ന് മഹാന്മാർ പഠിപ്പിച്ച അത്ഭുത ദിക്റാണ്. എല്ലാവരും നല്ല ഭക്തിയോടെ ഉദ്ദേശങ്ങൾ കരുതി എത്തിച്ചൊല്ലുക. ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹിൽ അലിയിൽ അസീം. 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 ലാ ഹൗല വലാ ഖുവത ഇല്ലാ ബില്ലാഹിൽ അലിയിൽ അസീം.
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم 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 إن شاء الله സ്വലാത്തിലേക്ക് കടക്കാം. എല്ലാവരും നല്ല ഖലാസോടെ 6 ലക്ഷം മറ്റു സ്വലാത്തുകൾ ചൊല്ലിയതിനോട് സമമാകുന്ന അത്ഭുത സ്വലാത്താണ് സ്വലാത്ത് സആദ. എല്ലാവരും 11 തവണ ഏറ്റു ചൊല്ലുക. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. إن شاء الله നമുക്ക് സ്വലാത്തിൽ കമാലിയ അറ്റമില്ലാത്തത്ര സ്വലാത്ത് ചൊല്ലിയ പ്രതിഫലം ലഭിക്കുന്ന സ്വലാത്താണ്. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله.
اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. إن شاء الله ممكن صلاة العالي القدر. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. إن شاء الله ممكن നാരിയത്ത് സ്വലാത്ത് 11 തവണ ഉദ്ദേശങ്ങൾ കരുതി ചൊല്ലാം. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب
وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. إن شاء الله നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളോടുള്ള ഹബ്ബ് വർദ്ധിച്ചു കിട്ടാനുള്ള സ്വലാത്താണ്. തങ്ങൾക്കും നമ്മോട് ഇങ്ങോട്ടും സ്നേഹം ഉണ്ടാവാനുള്ള സ്വലാത്താണ്. എല്ലാവരും നല്ല നിലക്ക് ചൊല്ലുക. اللهم يا رب سيدنا محمد صلى الله عليه وسلم وآل سيدنا محمد صلى الله عليه وسلم أسألك بحق سيدنا محمد صلى الله عليه وسلم أن تصلي على سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تحبب إلينا سيدنا محمدا صلى الله عليه وسلم وأن تحببنا إلى سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تخلقنا بأخلاق سيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترزقنا المتابعة لسيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترفع الحجاب بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تجمع بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم في الأول والآخر والظاهر والباطن والسر والعلانية واليقظة والمنام والحياة والممات في الدنيا والآخرة في لطف وعافية آمين. إن شاء الله
ഇനി നമുക്ക് തിബുസ്വലാത്ത് 3 തവണ ചൊല്ലാം. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. إن شاء الله നമുക്കിനി ഔലിയാക്കന്മാരുടെ ഉന്നത പദവിയാകുന്ന വിലായത്തിന്റെ മർത്തബയിലേക്ക് എത്തിച്ചേരാനുള്ള പ്രാർത്ഥനയാണ്. എല്ലാവരും ഒരു തവണ കൂടെ ചൊല്ലുക. അള്ളാഹു സ്വീകരിക്കുമാരാകട്ടെ. اللهم اغفر لأمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صلح أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم فرج عن أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم ارحم أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم تجاوز عن أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم اجعلنا من أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. അല്ലാഹുവേ നീ കബൂലാക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് ഇനി ദുആയിലേക്ക് കടക്കാം. എല്ലാവരും എല്ലാ ആത്മാർത്ഥമായ ഉദ്ദേശങ്ങൾ കരുതി ആമീൻ ചൊല്ലുക. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. أرحم الراحمين الملك الجبار يا الله. നാം ചൊല്ലിയ ദിക്റുകൾ സ്വലാത്തുകൾ അല്ലാഹുവേ നീ കബൂലാക്കണം റഹ്മാനേ. മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് അല്ലാഹുവേ നിന്റെ മുന്തിയ മിഥല തവാബിന് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. അവിടുത്തെ മാതാപിതാക്കൾ, അവിടുത്തെ ഭാര്യന്മാർ, മക്കൾ, പേരമക്കൾ, അജിതാദികൾ, അസ്ഹാബുൽ കിറാം, സർവ്വംബിയ മുർസലീങ്ങൾ, സ്വാലിഹീങ്ങൾ, മഹാന്മാർ, മശായിഖന്മാർ, മുസന്നിഫീങ്ങൾ, മഹത്തുക്കൾ, കുടുംബത്തിൽ നമ്മുടെ ഓരോരുത്തരുടെയും കുടുംബത്തിൽ മരിച്ചുപോയവരുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നിന്റെ മഹാന്മാരുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ ഖൽബ് നീ ശുദ്ധിയാക്കണം അല്ലാഹ്. ഈമാനും തഖ്വയും ഏറ്റുതരണം അല്ലാഹ്. വറഹുള്ള ജീവിതം നൽകണം അല്ലാഹ്. മാരക രോഗങ്ങളെ തൊട്ട് ക്യാൻസർ പോലോത്ത, ട്യൂമർ പോലോത്ത പല ജാതി രോഗങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്ന പലരും ഇത്തരത്തിലുള്ള രോഗങ്ങളെ കൊണ്ട് ഞങ്ങളെ നീ സലാമത്താക്കണം അല്ലാഹ്. ഇത്തരത്തിലുള്ള രോഗങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവർക്ക് നീ ആജിലായ ശമനം നൽകണം അല്ലാഹ്. ആജിലായ ശിഫ നൽകണം അല്ലാഹ്. താമായ ശമനം നൽകണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നമ്മുടെ ജീവിതം നീ ഖൈറിലും സന്തോഷത്തിലാക്കണം അല്ലാഹ്. ഞങ്ങൾക്ക് നീ തഖ്വ നൽകണം അല്ലാഹ്. ഈമാനും വറഹ് നൽകണം അല്ലാഹ്. സംശുദ്ധ ജീവിതം നൽകണം അല്ലാഹ്. നല്ല മനസ്സിന്റെ ഉടമകളാക്കണം അല്ലാഹ്. ആരോടും വറുപ്പില്ലാതെ, ദേഷ്യമില്ലാതെ, ഹസദ് കിബറില്ലാതെ, വഞ്ചിക്കാതെ, ഗീബത്ത് നമീമത്ത് പറയാതെ, ഒരാളെയും ഒരു നിലക്കും വേദനിപ്പിക്കാതെ നല്ല നിലക്ക് ഈമാനോടെ ജീവിക്കാൻ, ഈമാനോടെ മരിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹ്. എല്ലാ സിഹർ കണ്ണേറുകൾ നീ ബാത്തിലാക്കണം അല്ലാഹ്. തട്ടിത്തൂരത്താക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നീ പൊരുത്തപ്പെടുന്ന കാര്യങ്ങൾ കാണാനും കേൾക്കാനും മറ്റുള്ളവർക്ക് പറഞ്ഞു കൊടുക്കാനുമുള്ള തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹ്. ജീവിതത്തിൽ മരണത്തിന് മുമ്പായി പലതവണ മുത്തായ തങ്ങളുടെ മേലുള്ള ധാരാളമായി സ്വലാത്ത് ചൊല്ലി അവിടുത്തെ പൂമുഖം കാണാനുള്ള തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹ്. നമ്മുടെ എല്ലാവരുടെയും എല്ലാവിധ ഹലാലായ മുറാദുകൾ നീ ഹാസിലാക്കണം അല്ലാഹ്. നമുക്ക് നീ ഹജ്ജ് ചെയ്യാനും ഉംറ ചെയ്യാനും അവിടുത്തെ സിയാറത്ത് നടത്താനുള്ള തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹ്. വീടില്ലാതെ വിഷമിക്കുന്നവരുണ്ട്, നല്ല ഖൈറായ വീട് നൽകണം അല്ലാഹ്.
ജോലിയില്ലാത്തവർക്ക് നല്ല ജോലി നൽകണം അല്ലാ. മക്കളില്ലാത്തവർക്ക് നീ കൺകുളിർമയേകുന്ന മക്കളെ നൽകണം അല്ലാ. തന്ന മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളിൽ പെടുത്തണമല്ലോ. നാണക്കേടിലാകേണ്ട ഒരവസ്ഥയിലേക്ക് നമ്മളെ മക്കളെ കൊണ്ട് നീ ആക്കിക്കളയല്ലേ അല്ലാ. നമ്മുടെ മക്കളെ നീ ഇന്ന ഖാദിമിങ്ങളാക്കണമല്ലോ. സ്വാലിഹീങ്ങളിൽ പെടുത്തണമല്ലോ. സ്വാലിഹത്തന്മാരാക്കണമല്ലോ. അല്ലാഹുവേ, എല്ലാ കടബാധ്യതകൾ നീ തീർത്തു തരണമല്ലോ. ജോലിയില്ലാത്തവർക്ക് നല്ല ജോലി നൽകണമല്ലോ. ഗർഭിണികൾക്ക് നീ സുഖപ്രസവം നൽകണമല്ലോ. മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പ്രശോഭിതമായ പൂമുഖം നമുക്ക് മനാമിൽ പലതവണ കാണാനുമുള്ള തൗഫീഖ് നൽകണമല്ലോ. അല്ലാഹുവേ, നമ്മുടെ ഖബർ ജീവിതം, നാളെ മഹ്ശറ ജീവിതം എല്ലാം നീ സന്തോഷത്തിലാക്കണമല്ലോ. ഒരിടത്തും പ്രയാസത്തിലാക്കല്ലേ അല്ലാ. ഹിസാബും അദാബും ഇല്ലാതെ സ്വർഗപ്രവേശനം ലഭിക്കുന്ന മുത്തഖീങ്ങളിൽ സജ്ജനങ്ങളിൽ ഞങ്ങളെയും നീ ചേർക്കണമല്ലോ. അതിനെ പറ്റിയ നല്ലൊരു ജീവിതം നൽകണം അല്ലാ. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين برحمتك يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.